پيجائين ڪار جي سائين جي گهران ماني جيڪي آهي اها کڻائي. ها شادي مان وٺي وٺ. ها مل. هوٽل تي ڪڙائي. اڳ ۾ موٽر سائيڪل تي اها کڻي. ها. اهو معنيٰ گاڏي مٿو ساڳيو وري مان چيو ٽي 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 ٺيڪ آهي. Welcome welcome welcome. Love you sir, love you, thank you. واهه، مان يقين ڪيو ايڏو سوچو نه هيو جيڪو ڏهرڪي وارن ماڻهن مون کي ايڏي محبت ۽ ايڏي عزت ۽ گلن جي ورکا. هاء هاء، واهه سائين واهه. مان سڀني ڏهرڪي وارن جو، هنن پرين پيارا جيڪي دوست آهن جنهن منهنجو welcome ڪيو آهي، انهن جو نهايت شڪر گذار آهيان. لو يو، لو يو. توکي نه ڏني، هوڏي ڏني. Thank you sir. اچو ڪوئي نڪري. اچو سائين اچو. اچو سر. ادا هڪڙو رهيل آ توسان ملڻ. جي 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 حمزه، حمزه. جي ها سر. حمزه سان رهيل آ، جيڪو ڪيمرا جي پويون آ، ان سان ضرور ڀاڪر پائيندو. انشاء الله. اچو. سائين يڪو چوي پيو نه بيڊ بيڊ بيڊ، هي تنهنجو بيڊ. اچو امتياز ڀاء. بسم الله، واه سائين واه، زبردست. هي سائين پيارو دوست اسان جو، ڏسو مهانڊا ڏسي، مهانڊا اهو ته ڄڻ خيرات وٺڻ آيو آهي. ماشاء الله، توهان سان ملي ڏاڍي خوشي ٿي، سڀني دوستن سان ملي ڏاڍي خوشي ٿي. Thank you sir, love you. Nadeem جي خاص ڪري اسپيشل مهرباني، حمزه جي ۽ سجاد ڀاء مکڻيء جي ۽ ٻين دوستن جي، سڀني جي وڏي مهرباني. Thank you. وڏي مهرباني سائين گامون صاحب جي، جيڪو اسان جي جيڪو آهي اڱڻ تي قدم ڀري آيو آهي. قيمتي ٽيم ڪڍي اسان کي ڏنو مون کان ڪوئي پڇي نه توکي زندگي ۾ ڪڏهن ڪيتري خوشي ٿي، ڪهڙي ٽيم ٿي، مان اها چوان ٿو اڄ مون کي ٿي گامون مون ڏي آيو. واه واه، پوء ته اها خوشي مان روز توهان کي ڏيندس. سائين اسان کي آمين. آمين آمين. السلام عليڪم يا علي مدد سنگت، جيئن ته آئون آهيان اوهان جو پنهنجو سجاد مکڻي. اسان جو پرين پيارو دوست آصف عرف گامون اڄ ڏهرڪي ۾ آيو آهي، ان خوشي ۾ اسان هن کي ڀاء کي جيڪو آهي سنڌي ٽوپي ۽ اجرڪ پارائينداسين، اسان کي دلي خوشي ٿي آهي. مهربانيون سائين توهان جون. مهربانيون سائين ادا، قرب تنهنجا لک ٿورا. اها اسان جي ٽوپي ۽ اجرڪ اسان جو سنڌ جي ثقافت آهي ۽ ڪوئي به ماڻهو ڪيڏي ويندو آهي اهو بلڪل اسان جو هيء شان آهي، هيء اسان جي عزت آهي ۽ هن سجاد ڀاء جون ۽ پوپٽ نديم شاهه جون به وڏيون مهربانيون ۽ سڄي سنگت جون مهربانيون. سڀني ڏهرڪي وارن کي، سڀني کي آء لو يو ۽ ڏاڍا بهترين. مونکي ڏاڍو هتي مان فرسٽ ٽائيم آيو آهيان ڏهرڪي ۾ يقين پڇو نه مونکي ڏاڍو مزو ٿو اچي، ڏاڍو سٺو ٿو لڳي. آصف ڀاء توهان جون به وڏي مهربانيون، اسان تي چار چنڊ هڻي ڇڏيا توهان. هاڻي مان گذارش ڪندس امير حمزه لغاري کي، هو اچي امتياز ڀاء کي جيڪو آهي اجرڪ جو تحفو پارائي. اسان جو هي پرين پيارو ڀاء. السلام عليڪم، خوش آهيو. امتياز ڀاء کي جيڪو آهي اجرڪ جو تحفو ۽ سنڌي ٽوپي امير حمزه پارائي. تاڙيون. وڏي مهرباني سائين، مهرباني توهان جي. مهرباني. مهرباني سائين. سائين مهرباني. مهرباني. قرب. هاڻي جيڪو آهي جو مان پنهنجي جگري دوست نديم رضا بخاري عرف پوپٽ خان کي گذارش ڪندم، اسان جو سهڻو سٺو دوست احسن شاهه جيڪو ڪراچي کان آيل آهي اسان جي ڏيرڪي ۾، نديم شاهه کي گذارش ڪندم احسن شاهه کي اجرڪ جو تحفو ۽ ٽوپي پارايو. هاڻي مان سڄي سنگت کي گذارش ڪندم ته هيڏي اچن جيڪي سهڻا سهڻا اسان جا مهمان آهن، بهترين آهن جيڪو آ. گروپ وڊيو ٿي وڃي گروپ فوٽو ته ٿيندو آ پر وڊيو ٿي وڃي اسان کي ڏاڍو مزو آيو خوشي ٿي اسان کي ڏاڍي توهان کي مزو آيو سائين؟ سائين مزو آيو. هاڻي توهان جو مٿو اگهاڙو آ مان چوان ٿو پاڻ توهان کي ٽوپي اجرڪ مان پارايان. سائين توهان اسان جا مهمان آهو اسان جا محسن آهو وڏا آهو وڏو وڏي ڀلي ڪري آيا آهيو. جيئن ته اسان جي يعني جيڪو آ شهر تي اڄ هڪڙي رحمت آ هڪڙي اهڙا پيارا دوست گامون جهڙا ۽ احسن شاهه جهڙا سائين امتياز جهڙا اسان وٽ جيڪو آيا آهن اسان کي ڏاڍي خوشي ٿي آ پر چوندا آهن ته ڪيتري خوشي ٿي آ انمول جنهن کي چئبو آ اسان کي اها خوشي ٿي آ جيڪي اسان اظهار نٿا ڪري سگهون. ها هڪڙي ڳالهه اها ئي آهي ته هميشه شڪارپور کي مان اتي هوندو آهيان ته سجاد کي ۽ نديم کي چوندو آهيان يار توهان اچو مان نه ايندم پر جڏهن مان هتي فرسٽ ٽائيم آيم نه مان هن ٻنهي کي شخصن کي اڄ به آئون معنيٰ سڄي دنيا جي سامهون اهو معنيٰ سلام ٿو پيش ڪيان ته اهو ايڏو پنڌ ڪري ماڏي ايندا اها انهن جي محبت هوندي اها سڪ هوندي اهو انهن جو پيار هوندو. بلڪل. بلڪل مان جڏهن مان پنڌ ڪريان مان يار چڱو پنڌ آ هي معنيٰ مان هميشه ماڏي ئي آيا آهن اڄ مان انهن ڏي جڏهن جيڪو هتي ڏهرڪي آيم نه ته مونکي ڏاڍو اچي ڪري هتي ڏاڍو سٺو لڳو سڀني دوستن جو هڪ دفعو once again thank you so present present domestic animals and like in which class do you study and what your father in what charger and happy new year in the 220 world cup. ۽ اڃا اينڊ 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 اڃا جيڪو آ تحفو رهيل آ مان جيڪو آ سيد نديم رضا بخاري کي عرض ڪندس گامون ڀاء کي تحفو پيش ڪيو. واه سائين واه. تاڙيون واه سائين. تاڙيون جيو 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 ۽ قسم جيڪو آ نديم. ۽ مان گذارش ڪندس سجاد مکڻي کي ته اهو به گامون کي تحفو پنهنجي هٿن سان ڏي. او جيو. هي ته يار ڪو سوزڪي ڪرائي ٿا قابو ڪر قابو ڪر هٿ کڻ. ۽ مان نديم شاهه کي گذارش ڪندم سائين احسن شاهه کي جيڪو آ تحفو پيش ڪن. واه سائين مهرباني سائين. تاڙيون تاڙيون. مهرباني. ۽ سائين هاڻي مان کي ٿا گذارش ڪيو. روز ۽ سائين مان جيڪو سجاد کي گذارش ڪندس ته گامون جي لاء ٻيو به تحفو آهي سجاد وٽ اهو به پيش ڪري. واه سائين واه وڏيون مهربانيون سائين قرب. سائين هوڏي مان پڪڙي نٿو سگهان يقين ڪيو. جليبي ادا ٻيا به پيا آهن ڪجهه تحفا جيڪو اسان جا پرين پيارا دوست آهن اسان خوشي ۾ ماپو ئي نٿا هلا اڄ اسان تي جيڪو آ گامون ڀاء چار چنڊ لڳائي ڇڏيا. يار قسم آهي سجاد ڀاء يار آء لو يو سجاد ڀاء. آء لو يو ٽو آء لو يو ٽو. مان جيڪو آ سائين کي نديم شاهه کي گذارش ڪندم جيڪو آ امتياز ڀاء کي جيڪو آ تحفو پيش ڪر. تحفو هن سڄي عمر تحفا ورتا اڄ ڏي. ۽ مان سجاد کي گذارش ڪندس ته امتياز ڀائي کي تحفو پيش ڪر. واه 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 الائي ڇا آهي الائي پنجين جا ڪتاب اٿن. جيڪي ٿي. ڇا آهي سائين توهان جي دل خوش ٿيندي. ها نه يار واه واه مهرباني مهرباني مهرباني. مان بس توهان جو ڏاڍو الله جو قسم. سر اڃا مٺائي گهر رهجي وئي آهي اها اچي ٿي وڊيو ڪو ٻاهر آهي اها به ڏي. مٺائي به آهي سائين. بادامن جي اسان جي ڏيرڪي ڇڏي. هاڻي ظاهر آهي توهان ڏيرڪي آهيو مون کي خبر آهي پيڙن کان سواء ڇڏيندو ئي نه. پوء چوندا آهن ته هر شهر جي جيڪي آهي پنهنجي خوبي هوندي آهي مٺائي جي جيئن توهان ڏي آچار مشهور آهي اسان ڏي وري سائين بادامن واري مٺائي مشهور آهي جيڪا ڏيرڪي جي اها به سائين مهرباني آهي سڄي سنگت جي قرب قرب لو يو. مهرباني.